تے بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تمام دیس پردیس دے دوستیں دی خدمت سلیم سرمد ہک واری ول حاضر، سلام قبول کرو۔ امید کرینداں میرے تمام دوست، میرے تمام سڄݨ، جیڑھے پاکستان اچ ہن یا پاکستان توں ٻاہر ہن، دبئی ہن، سعودی ہن، انشاءاللہ خیر خیریت نال ہوسن۔ تے باقی تہاݙا ڈھیر سارا پیار ملدا رہ ویندے فیس بک دے اتے تے یوٹیوب دے اتے وی، کوشش کیتی پئے ہیں، محنت کیتی پئے ہیں۔ باقی تساں دوستیں دا تعاون درکار ہے۔ تے میرے جیڑھے وی سڄݨ ݙیکھݨ والے ہن، غیر ملک دے وچ، خصوصاً دبئی تے سعودیہ دے وچ، چونکہ میں فیس بک دے اتے ݙیہدا رہ وینداں تہاݙیاں محبتاں، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ تے باقی گزارش ہے تمام دوستیں توں کہ جیویں فیس بک تے تہاݙا پیار ملدا پئے، ایویں کوشش کرو کہ یوٹیوب چینل ہے جیڑھا، اتھاں وی ساݙے نال ایویں سانجھ کرو، اتھاں وی جڑو ساݙے نال۔ تے ہیں ویڈیو دے تلے میں ہک لنک ݙیساں، او لنک جیڑھا ہے تساں کلک کریسو تے سدھا لڳے ویسو میرے یوٹیوب چینل تے۔ تے مہربانی کر کے یوٹیوب چینل کوں اٹھالݨ وچ میری مدد کرو، میری ہیلپ کرو تے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو۔ تے اگر ٹائم ملے تاں اوندے تے وی وزٹ کر کے ویڈیوز وغیرہ ݙیکھ گھدے کرو۔ تے باقی انشاءاللہ جڑے رہو فیس بک تے، یوٹیوب تے، جتھاں تہاکوں جیویں سہولت ملے۔ جیویں تہاکوں سہولت ملے تے اونویں ساݙے نال رہ ونڄو انشاءاللہ۔ تے مقصد اے صرف تہاݙے نال رابطہ ہے، تہاݙے نال پیار ہے، تہاݙے نال محبت ہے۔ پتہ لڳ ویندے کہ کیڑھے سڄݨ کتھاں ہن، کیڑھے حال اچ ہن۔ تے باقی کوشش ایہا ہوندی ہے کہ دوستاں نال جڑے رہ ونڄوں۔ تے تہاݙا ہک جیڑھا پیار موصول تھیندے، او یقین کرو، تہاݙی جیڑھی محبت موصول تھیندی ہے نا، ایویں ہاں ٹھر ویندے۔ تے اللہ کرے شاد و آباد رہو۔ تے تہاݙے جھوکاں، تہاݙے شہر آباد رہن، تہاݙے دیرے۔ تے ٻاہر میرے جیڑھے دوست وی ہن، میرے جیڑھے وی سڄݨ ہن، تے تہاݙے کیتے ڈھیر ساریاں دعائیں، ڈھیر سارا پیار، ڈھیر سارے محبتاں۔ اللہ تہاکوں آباد رکھے تے اپݨے پیار اچ ایویں اپݨے دعائیں یاد کیتا کرو۔ تے تہاݙے محبتیں دا ڈھیر سارا شکریہ۔ تے میری کوشش ہے کہ تھوڑا جیہاں جیویں ہک انٹرٹین ہوندی ہے نا، شغل میلہ، ٻٹ کڑاک۔ تے اصل مقصد ایہو ہے کہ تہاݙے نال رابطے چ رہ ونڄوں، تہاݙے نال جیڑھا نا ٹچ رہ ونڄوں۔ تے باقی اگر تہاکوں ساݙے ویڈیوز اچھے لڳدن، تہاݙا دل آہدے ݙیکھݨ، تساں لائک کریندے وے۔ اگر تہاکوں ساݙے ویڈیو اچھے لڳدن تاں ساݙی حوصلہ افزائی فرماؤ۔ تے اپݨی رائے دا اظہار یار ضرور کیتا کرو، فیس بک دے اتے، یوٹیوب دے اتے، جتھاں جیویں ٹائم ملے تہاکوں، جیویں فرصت ہوئے، کوشش کیتی ویڈیو کوں شیئر کر ݙتا۔ شیئر اگر نوے کر سڳدے تاں لائک کر گھدا، تے اوندے نال کمنٹ ضرور کیتا کرو، تاکہ میکوں پتہ لڳے کہ میرے دوست کتھاں کتھاں ہن، میرے سڄݨ کیڑھی کیڑھی جاہ تے رہندے پئن۔ تے او چاہے پاکستان دے وچ ہن، سرائیکی بیلٹ دے وچ ہن، یا بلوچستان وچ ہن، سندھ وچ ہن، یا کے پی کے، جتھاں وی ہن۔ تے اپݨی رائے دا اظہار ضرور کیتا کرو، اپݨے کمنٹ ضرور کیتے کرو۔ تے اپݨا ناں، شہر، اگر کوئی میرے ڄاݨݨ والے ہیوے تے ول تاں ٹھیک ہے، ول وی اگر جتھاں وی ہیوے، میرے جیڑھے وی دوست ہیوے، اپݨی رائے، اپݨے کمنٹ ضرور کیتے کرو۔ تے تاکہ پتہ لڳے کہ میرے دوست کتھاں کتھاں ہن۔ تے ویڈیو تہاکوں کیویں لڳدن، ساݙے ولاگ کیویں لڳدن، او وی ساݙے نال شیئر کیتا کرو، ݙسایا کرو کہ یار ٹھیک ہن، کائنی۔ تے باقی انشاءاللہ اے محبتاں ہن تہاݙے سانگے، تے ساکوں اپݨے دعائیں یاد کریسو۔ بہت شکریہ، اللہ حافظ۔